السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ ألف لام را۔ تلك آيات الكتاب المبين۔ إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون۔ نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين۔ إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہروان ءُ ملوکیں مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاداں۔ سورہ یوسف چہ کلام اللہ مجید ءِ مبارکیں سورتاں ہما سورت ایں کہ در اصل اے یک ہنچیں قصہ ءُ عبرت آروکیں یک واقعہ ءِ بیان کنوکیں کہ اے واقعہ اولی واقعہ انت اللہ ءِ کلام ءِ تہا کہ تل پچ ءُ تالان ءَ اے واقعہ ذکر ءُ بیان کنگ بی، نتیجہ ہم گرگ بی۔ صبر ءِ انجام، اللہ ءِ سرا اعتبار ءُ توکل، اللہ ءِ وحدانیت، اللہ ءِ رسولانی حقانیت، انسان ءِ کمزوری، تمامیں چیز اے کاینت ادا۔ سورت ہم چہ ہما سورتانی کہ مکہ مکرمہ ءَ نازل بوتگ، یعنی چہ ہجرت ءَ پیسر۔ الف لام را، اے چہ ہما حرفان انت کہ ایشانی معنی جستجو تلاش کنگ نہ بیت۔ واللہ اعلم کہ چے مراد ءُ مقصدی۔ اللہ رب العزت ءَ چہ اے حرفاں وتی بندیانی خاطرا وتی علم غیب ءِ تہا محفوظ کرت۔ تلك آيات الكتاب المبين۔ اے آؤکیں آیت کہ پیداگاں، اے آیت انت ءُ گپ ءُ فرمان انت اللہ ءِ کہ ہست ماں اے کتاب ءِ تہا، ءُ اے کتاب ہم مبین، روشن، پدر، واضح، تمام خبری گیشتگیں نا، حکمی ظاہر ءُ پدریں نا۔ پدا فرمان کہ إنا أنزلناه قرآنا عربيا، ما اے قرآن عربی زبان ءَ نازل کرتا تاکہ شمارا عقل ءُ شعوری ببیت ءُ شمئے کارا بی، لعلكم تعقلون، تاکہ شما وتی عقلاں کار بگریت ءُ شمئے عقل گیش ببیت۔ نحن نقص عليك أحسن القصص۔ او پیغمبر، من اللہ بیان کناں تئی سرا یک قصہ، احسن القصص، ہر پیمیں قصہ انت، شرتریں قصہ کہ آئی تہا ہر یک قدمے ءُ ہر یک گامے تہا یک عبرتے، یک پنتے، یک نصیحتے ءُ اللہ ءِ قدرتانی یک ندارہ ءُ یک مشاہدہ ہست۔ ءُ اے قصہ چو بیان کرتگن کہ أوحينا إليك هذا القرآن، تئی سرا اے قرآن ما نازل کرتا ءُ اے قصہ ہمیں قرآن ءِ آیت ہے۔ وَإِن كُنتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ، ءُ اگرچہ حقیقت ہمشی کہ چہ اے قرآن ءِ نازل بوگا پیسر، چہ اللہ ءِ اے پنت ءُ فرمان ءُ حکمانی ایر آیگا پیسر، تو نہ زانتتاں کہ چوشیں چیزے، چوشیں گپے، چوشیں خبرے ہست۔ نہ ترا اے قصہ معلوم اتاں ءُ نہ اے واقعات ءُ حال ءُ حقائق۔ آ قصہ ءُ گپ چہ ادا شروع انت کہ إذ قال يوسف لأبيه۔ آ دمان عجبیں دمانے کہ بے حال کنگی وقت ءُ فرصتے نہیں کہ یوسف علیہ الصلوۃ والسلام وتی پتارا گوشت، یا أبت، و منی بزرگواریں پت، من وابے دیستہ۔ انی رأیت 11 کوکبا والشمس والقمر۔ من دیستگاں 11 استار و ماہ و روچانا، لی ساجدین، کہ دراہ منا سجدہ کنگا۔ یعنی وابے کسانیا و ہنچیں عمریا کہ تنی وقتی اے عمرا مردمانا بارے و بڈے و ذمہ اے سرا دیگ نبی۔ سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام اے وابا را ہمے عمر تہا دیست۔ وقتی کہ وابے دیست و ہمے وابے گوں وتی پدر بزرگوارا عرض کو کہ منی ابا جان، من اے پیمیں وابے دیستہ کہ 11 استار و ماہ انت، روچ انت۔ ماہ و روچ وت و 11 استار، اے منا سجدہ کنگا ہے، منی دیما جہل کپگا ہے۔ چدو بعد سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام کہ اے قصہ شروع بی، اے ہبرا و رند پت آرا چے جواب دنت؟ انشاءاللہ چہ دیمتر دیوانا گڑا خبرا چہ ہمودا بنگیج کنیں۔ اللہ رب العزت کوتاہی اندر بس کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔